निकाह मसला है बनदर्शजीन अगर का तो दिए महरिया मचुकपा सियागा जरसदना अक़द जरसदना अक़द इनक़ताई बातिल इनकुल्लन कोई करना अगर महरिया मचुकपा का तो अक़द इनक़ताई जरसदना अक़द पर बातिल अक़द दायमी लेबना अक़द पर बातिल में निकाह पर बातिल में निकाह पर सही अम्मा उजरतुल मिसल लेंचसिन आम मुआशरियान नोक दी चोस बोमो चिगात सामसे यानी महरिया जगपत ओदे महरिया पलंचे मुआयन बस बनना जोंगन याराला मोस देश दे गामें नहीं उजरतुल मिसल सामसे दुला अजर थोबत छाना उजरत पहले बना उजरत पुनलास पच्चीस मरगोज बराबर चुमर होते दी फिर ए पैगंबर गामा चिका सलमोस खुदाबंद मुतालिफ यापुस उजरत मना सल मसुल चिया उजरत तंग मायुत पी जुरात मना युत में अजर रिसालत अदा बुक समेता ना अजर रिसालत अदा बात पे आसन खिंता लियाकत बुखरामेत खिंती शित्यादु तो शिशिमेत की दे जरिका रिसालत अजर पूरा बुकपा अजर रिसालत पुसवा खुद रिसालत खुदा दूसर नियामत चीन खुदावंद मुतालिफ यापुस कुरान नुंगाने एरिका मिन्नत जगत के ले इंसान कुन ये मिन्नत पे खिंती कन की खिंतियां नुंगा चिबस पैगंबर मबूज बसता यानी मिन्नत खुदा एक नियामत बुजुर्ग के इंसान ला दे नियामत पुतुस याम नियामत चिच्चा में तांदु चीन अब उस रिसाला दिन हिदायत दिन लेकिन बशाले छोचा में छोचा करा अच्छा जो अम्मा अगर तेजस नारी ना तमाम नियामत गामे ना गंगसा नियामत पुचीन अच्छा रिसाला दिन दिल जो पेचिन विलायत दिन देफरस आगा दिरखु में खुदावंद मुतालिफ या पच्ची का सनमोस अल-यौम अकमलतु लकुम यानी दीनी जग पहनु नियामत कुंतम अल-यौम अतममतु अलैकुम दीनी मुझे साया पो मैं नंबर मशहूर आया इंसान ज़हन में छना व अतममतु अलैकुम नियामती नियामत पे किंतु आदरीन तमाम बस यानी नियामत तमाम इकमाल नियामत चिंसुक नुबु विलायत इंसुक छाने यरल्तुस तमाम नियामत गामित सांसा पचिंसुक सबसे बुजुर्ग खुदाई न ला तअद्दु नियामत अल्लाह खुदा नियामत पासन सिसे सांचे में ज़ाहिरी नियामत लेकिन उधर सिसे में सांखन नियामत पचिन ओदी की आसन गाने याराला ओदी अदा पुबादा बांगें चमे तांदु चीन दूर रिसाला दिन मबूस इन देनो पैगंबर पे आपे मबूसियत पिन इरसाल नबीन और इरसाल किताब इन चीन दसनारे ना विलायत इन देवरा खुदावंद मुतालिफ या पच्ची का सलमोस पैगंबर लुल्ला का सलमोल अजर रिसालत खुदाई का युद्ध है यंतेस मसल चिक क्या कौन ये अजर रिसालत अदा बांचा छानंगाने यरी पैगंबर के लेवन का सलमोस अजर रिसालत मसूल इल्ला मवद्दत कुर्बा में पा दिखना आ रहा चीज निस्सुम चिपता है शिनिया ना मुख्तसर ध्यान हमारे बयान बना एक तो दिखना पता छेद मवद्दत रसूलुल्लाह पैगंबर फ़्यापे अक़रबाकुन अहली बैत मवद्दत पो दोस्तन खुद अहली बैत खुना तमाम ए अनबिया गन गंगमी अहली बैत बसे अफजल इंस आले इमरान आले इब्राहिम आले याकूब आले चिंदस्नान ना तमाम अनबिया कुन गामा आले उत्कन इंदे तमाम अनबिया कुन गामी का अफजलियत पसीन सुख आले रसूल आले मोहम्मद सुख क्या
دیون مودت په دوڅو شین څوک دیون محبت په دوڅو شین څوک کی اجر رسالت نه برابر امت پی میں نئے انبیاء کو نظر میں یری ذریہ کو در حال کہ بعض انبیاء کو ذریہ کو نبی دے حضرت ابراہیم اولاد ہم پیغمبر اسحاق پیغمبر یعقوب پیغمبر حضرت عمران حضرت چند مریم تو اسکن حضرت عیسیٰ تو اسکن اکثر انبیاء کنی آل کن اکثر پس زمانے بنی اسرائیل پہ پیغمبران کنی زمزوس کن ہما پیغمبر کی اپنے اولاد کن اکثر پیغمبر در حالی کہ پیغمبر دکھ سنا نبی دکھ سنا برابر مسوں او دے محبت پا اجر رسالت نا لیکن نانے یری پیغمبر کا لے بنا خدا سوید اجر نبوت اجر رسالت نا پیغمبر آل پیغمبر مودت پا برابر ہے کیوں چھانا پیغمبر آل محبت پا دوسو قیمتی چیشین سوک اجر رسالت نا برابر چھت پی تا آدم کنا تان سے دران سا پیون کن کنی پیغمبر کنی اجر پنا برابر چھا منگن اللہ حضرت محمد فی اپنے اجر رسالت پا سعادہ بانگن دوسو محبت اہل بیتی کن چھا محبت اہل بیت دوسر شین دوسر شیچین لیکن انگانا چپونا اہل بیتی فضیلت پگونت نیسے رسین دسنارینا محبت اہل بیت سام سنگانے اران لا قیمتی انسو سام سی چیشی انسو دے فرست حضرت امام صادق خدمت لیوں سے زیز دنگا فقیر انجو غریب انچا نادارین وکان نادار من کھیچے دسو شیشیت اگر کہتو کہ دنیات پغامات آنا کہتا سے من دوچین جو اچھی محبت آیا اچھی محبت پو اگر کہتو کھری چیتے یوتا ہوں دے محبت پو دنیات کا تو تانا کھریز اچھی محبت پو تانو ہاں جو دونا میں دا دنیات پسند دنیات پو خان جب گیا تانا از انتی محبت پو خان حریز بیتا چھانی دو سوخ چیز انتو کی نکھی چیتے سب سے قیمتی چیز پہ کھیچیتا دو پا چھنگا نیران ان پیغمبر امت پر امت مرحومہ آخری امت پیغمبر افضلیت پر چکی ہوتی ہیں چیانگا نیری امت کن لسا امت محمدیہ دن پا امت کن ایک افضلیت پر چکی تبسین امت محمدیہ اگر کتو افضلیت کتو تبسن دن پا پیغمبر کن امت کا کتو افضلیت تبسن چکی تبسن محبت اہل بیت کی تبسن مودت اہل بیت کی تبسن ادن پا امت کن لاجر رسالت ادا مامنگن پیغمبر امت کن لاگر کتو محمد چند پیغمبر فی اہل بیت اگر کتو مودت پا کتو ادنا اجر رسالت ادا مامنگن یہ قدرت پتان دی نعمت پتان خدا بند مطالب ہے پس چھنا خدا بند مطالب ہے پلانگانی رس لاکھ لاکھ شکر بس خدایا ممکن انگانے رہا اتا آما مسکس بننا دیکھا لستا یا میں ضرورت پتا نتا تحقیق بس سمسے ہو سکتا خود در حالی کہ انگانی یرا اتا امام شیعاز کسدنا نتا اہل بیت دوستاری کس کسد خدا اللہ لاکھ شکر بدیا کرن لیکن سمس انگانی یرس دی بارنو اہل بیت معرفت بارنو شناخت اہل بیت بارنو انگانی سمس تلائی بسید سمس کوشش بسید سمس انگانی یرا شناخت سونسد اہل بیتی سمس معرفت سونسد انگانی یرا اہل بیتی اکاش دری امت اسلامی اگر کتو حتی امت اسلامی تیسا جو حتی چند وسنارینا بینوان ادعای شیعی علی ابن ابی طالب در کن کن لنگ حقیقت کتو محرفت اہل بیت کتو سومن سپنا دری امام زمان چه منگونو پا
چنگانی معاشره کنن دوستی مشکلات نه دوستی چندسناری نه گناه نه دوستی آلوده غنی معاشره کنن چاچو من انا لالا زبان نه این چلو سیاتاس کیا نه لیکن آیا ود معرفت پویتا یعنی خدا چی تعلیم یعنی کنه اجر رسالت به چی تعلیم اجر رسالت در حال کی ایران اگر قتل زستارینا ادامه رسالت این اجر رسالت بکران غنی رسالت کن اجر رسالتی هدف چین زستارینا بعثت نبوت بکران دیوین اجر رسالت بکی غنی گرام مودت رسول الله مودت ذل قربات الستان ودود چین هدف بعثت رسول الله اگر قتل ٹھیک واسه تحلیل بنا سبب بعثت رسول الله چین من پیغمبر چی مبعوث کن هدایت بشر فرست بشر اده مقام پہ گلب چوپا فرست بشر گمراهی چی طرح سرونش چوپا تو فرست خدا از بشر چی خلاباز کنین عباس خلاباز کنین ده خدا بیهودا خلاباز کنین ده بلکہ چی خلاباز خدا بیهودا خلاباز کنین ده استغفر الله بیهودا لازم کنین ده بلکہ ایک هدف چی کا هدف پہ انسانا جتنا شخصیت پہ کمو چه حساب پہ اهداف پہ انسان بالاون چین در رفت چی هدف چون چین در اون سنت رفت چلتا نخوز ناتر رفت ساز در نام شد ده کلاغ نام شد من هدف پہ چین دیو نام شد گرسی سا گرسی مینی هست مینی کل هدف پہ نتا فیم هدف پہ دیو نمیتی جتنا انسان عقل پس من میں حساب پہ جتنا شخصیت پہ بڑا چه حساب پہ هدف پہ انسان با کمو چسین بعض انسان هدف پہ دیوین تو آگان زن پہ سال بعد پاو امیر المؤمنین کا سلمان گا انسان هدف پہ دیادو تو کی خوز تو آگان کا تو زال زن زس ناری نا خوی قیمت پہ سم سین یلتو انا بینکانی دیگنده حساب چی پہ خواه قیمت تو انا بینکانی دیگنده حساب میں پہ خواه قیمت انسان شخصیت حساب بعض انسان هدف بکنن دیا هدف مادیت درستانه رسوا سانچین دستن نوربالان سانچین دستن تو اگر رسوا سر دیگه دیاز وسطان اینت نامه دیگه سعی قومی که هدف چی میته اما الشخصیت حساب یک هدف بالا شد پیغمبر هدف خداوند متعال که خالق هستینم خالق عقولینم حکمت بکن خلق بکنینا علم خلق بکنینا او دی خالق پہ دے ذات پہ هدف پوگا چوچی عمر گوس ہستی بزرگ چه حساب پہ هدف پسان بزرگون چازین خداوند متعال پہ عظمت پو لا انتہائی کنی عظمت چین دوسوز عظمت چیان ہستی استن تصور انسان شیطن محالینا یا اون دو بسی بالاتر خدا بسی بالاتر هستی سیود